السلام عليكم، مرحبا بكم في اخر فيديو من الدروس ديال الدوره الثانيه ديال دوزيام اني كولاج اللي هو l'air latéral et volume d'une pyramide et d'un cône de révolution. درت لا لوسون ديالهم يعني لي بروبريتي اشنا هي ان بيراميد واشنا هو ان كون دو ريفوليسيون. الدائره البيضاء الفوق غتلقاو فيها الدرس. هنا غنهضر غير على لير لاتيرال اي لو فوليوم باش كنتفكروهم. عندكم في الكوليج دو تيب دو سوليد، يعني نوعين. شنو هما؟ دي سوليد دروا بحال اللي درت البروميير اني، يعني بريزم دروا وسيلندر. هادو دابا هاد الجوج هادو لو فوليوم ديالهم شنو هو لير دو لا باز فوا لا هوتور. دونك واضحين حيت هما دروا يعني كيكونوا طالعين ديريكت. هاد لي دو سوليد هادو كنسميهم دي سوليد بوانتو، يعني ما كيكونوش طالعين ديريكت، كيمشيو هكا وكيتلاقاو في ان بوان، سوا لا بيراميد سوا لو كون دو ريفوليسيون. اذا لو فوليوم ديالهم وليغ لاتيرال ديالهم شنو هي؟ لو فوليوم غنبدا بالفوليوم هو ليغ دو لا باز، يعني سوا هنا ليغ دو لا باز فوا لا هوتور ديفيزي باغ 3. اذا هو اللي زايد عنهم هما كيتقسموا على 3. غير هو كاين فرق اخر عاوتاني، هو ان البيراميد لا باز ديالو كتغير. دونك elle peut être un carré, soit un rectangle, soit un triangle. Le cône de révolution, non. La base dialo, c'est un disque. يعني هو fixe, un disque. إذا le volume ديال البيراميد قلنا شنو هو؟ دونك غنكتبهم لكم غير باش تعرفوا. دونك l'air de la base, l'air de la base مساحة القاعدة fois la hauteur, l'artère, tous divisés par 3. هنا la même chose. إذا غير هنا غنسميها B لأن كتغير كيما قلنا B fois H. La hauteur هو اللي كيكون perpendiculaire à la base fois H divisé par 3. هنا le volume du cône de révolution V, donc B fois H divisé par 3. غير هو la base ديالو قلنا c'est un disque ou un disque. شنو هي l'air ديال لو ديسك؟ P fois R au carré. donc B غنبدلوها P fois R au carré fois H divisé par 3. avec P كنعطيه واحد لا valeur approchée اللي هي تقريبية 3,14. R c'est le rayon, H c'est la hauteur و 3 راه كتبقى fixe. هذا pour le volume. pour l'air latéral, donc l'air latéral d'une pyramide نظركم من السميه ديالها ليغ لاتيرال يعني المساحه الجانبيه. اشنو عنده في الجانب ديالو بيراميد؟ سو سون دي تريونغل، يعني هو لي فاس لاتيرال ديالو هما سو سون دي تريونغل. ها واحد ها جوج ها ثلاثه ها اربعه 4 تريونغل، ولكن كيتبدلوا. الا كانت مثلا لا باز سي ان تريونغل، الا كانت عنده لا باز ان تريونغل ما غاديش يكون عنده 4 فاس، يكون عندها 3 فاس. اذا كنجمعوا لي زير ديالهم كيعطيونا ليغ لاتيرال. Donc l'air latéral d'une pyramide est la somme, des aires des faces latérales. Pour le cône de révolution, donc son aire est la surface P fois R. هو الا درنا الباترون ديالو راه كيبان لكم هكا الا حلينا دابا هذا. دونك بي فوا ار فوا افيك ا سي لا جينيراتريس. هذا كنسميوه لا جينيراتريس، هو ا هاد لا ديستونس فوا ار هي لو غايون دو ديسك اي بي سي 3,14. دونك غناخذ دو زيكزامبل، الفوليوم ديال بيراميد والفوليوم ديال لو كون دو ريفوليسيون. ناخذ deux exemples. L'exemple 1. Donc
calculer le volume d'une pyramide dont la base est un carré. Donc on a donné un carré حيت راه ما كيبانش لك هنا واش ريكتونغل ولا كاري حيت هنا في ليسباس يعني هنايا لو كاري لو كوتي ديالو عطاونا 5 سنتيمتر لا هوتور 9 سنتيمتر. اذا حنا شنو قلنا لو فوليوم V égale on a V égale donc B fois H divisé par 3. L'aire de la base. Donc l'aire d'un carré c'est 5 fois 5 fois la hauteur c'est 9 divisé par 3. Donc 25 5 fois 5 c'est 25. 25 fois 9 c'est 225 divisé par 3. On a l'unité. Et donc, c'est qu'on a même unité, soit la hauteur, soit les côtés de la base. Donc, centimètre fois centimètre fois centimètre. On a 3 dimensions. À la puissance 3. Donc, centimètre cube. Donc, c'est le volume de la pyramide pour le compte de révolution. Donc, V égale à aussi B fois 3 fois H divisé par 3. On a le rayon 3 cm. Donc, l'aire de la base, c'est P fois R au carré. On a P fois R, c'est 3. Donc, on a 3 au carré, 3 aussi 2. Fois H, 6 cm. 12 divisé par 3 égale. Donc, on va la calculatrice. On va donc, la calculatrice scientifique qui dit P, qui dit 3,14 fois 3 au carré c'est 9 fois 6 12 divisé par 3. Donc 56,52 cm au cube. Donc هذا هو لو فوليوم ديال لو كون دو ريفوليسيون. ان شاء الله غندير فيديو اخر على واحد لا ميم كيستيون لو فوليوم دون بيراميد، ولكن هنا حيت عطاونا كلشي واجد. حنا درنا لابليكاسيون بعض المرات ما كيعطيوناش لا هوتور. اذا غندير فيديو ان شاء الله باش نشوفوا في هذه الحاله الا ما كانش لا هوتور كيفاش كنقدروا نجبدوه حنايا باش نحسبوا لو فوليوم. نتمنى لكم التوفيق ونتلاقاو في الفيديو الجاي ان شاء الله.